السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں سرائیکی شاعر عابد حسین ظامی ملتان توں۔ میں لارڈ ملتان۔ لارڈ ملتان توں، آر پی او ملتان تے ڈی پی او لودھراں توں میں گزارش کریساں کہ او ساݙے وسیب دے خوبصورت سنگر، ساݙے دوست جناب ساغر میلسی صاحب کوں فی الفور انہاں کوں رہا کیتا ونڄے۔ ساؤنڈ ایکٹ دی پابندی دی آڑ وچ جیڑھا انہاں کوں پرچہ کیتا ڳئے، انہاں تے یعنی کہ ظلم کیتا ویندا پئے، تاں ساݙی گزارش ہے کہ انہاں کوں رہا کیتا ونڄے تے فی الفور انہاں کوں آزاد کیتا ونڄے۔ تے ٻہوں اچھے سنگر ہن۔ تے میں اے گزارش کریساں حکومت وقت کوں، وزیر اعظم توں، کہ مہنگائی دے دور دے وچ غریب فنکار کݙے ونڄن، کیا کرن؟ انہاں دی روزی روٹی تاں ایہا موسیقی ہے، ایہا پروگرام ہی ہے۔ اگر اے وی بند کر ݙتے ونڄن تاں ول او شودے کیا کرن؟ یا تاں گورنمنٹ انہاں کوں کوئی ریلیف ݙیوے۔ اللہ تعالیٰ سب کوں ہدایت۔